Bismillahirrahmanirrahim. Hukmul hadîthî sahih min heythul ihticacu bih. Hukmê hadisa sahih ji hesiyet delîl. Ka delîla wî çawa ye? اتفق العلماء على أن الحديث الصحيح حجة في مختلف الأحكام أحكام الشرعية. اتفاق كنا عالم هنا يعني كسرك حديث صحيح دليل تفرق أحكام الشرعية. يعني فرقي فرقي يعني يكي دليل وبيجان شو فرقي فرقي يعني سواء كانت عبادات خوازي برا أحكام عبادات بن أو معاملات خوازي برا معاملة بن وشي بالي عشفريشي وشي أو نحوهما يجب بنزلوه. وعلى أنه اتفق العلماء على أن الحديث الصحيح موجب للعمل به. اتفاقا هي وحديث الصحيح كذلك تكاش عمل كنا به. يعني واجبك في عمل يعني ويا جرك المشتكى ويا تذكر. تمام يعني نأوها يعني هذا مثلا أساس جرا اعتقاد شيء تديك بس. تمام يعني في اعتقاد تبلينك يا فين كده بيجن حديثة نم تواتر بعد اعتقاد إذا أو أساس أو مسألة أو مسألة أيديه كلام قلت أنا عبادات معاملات أو عقائد كلام يجي تبليب كده. تمام چونكي ده عقيدة عقيدة دا جي حديث صحيح به عمل بي واجبه. مخالفة حديثة صحيح كفر جريك مش ناكي كفر چه ناكي إذا كو قلتنا هنكي عالمك قلت مسألة اعتقادي دا غير حديث متواتر به يعني معناه كو نه متواتر به یک ویا انکار بکه کافر نابه. نه معناه که یک ویا انکار بکه گناهکار نابه. عمل نابه ناس واجب واجب پر مسألة اعتقادي بحسي صحيح. يعني بحسي متواتر مسألة وذلك أو قسم معادي. أصل جنة وجهنم وتشي وري آخرتي غالب حديثي حديثي صحيح بحسي متواتر. قال الحافظ ابن حجر في النخبة. ابن حجر النخبة دا قوتيه إن العلماء متفقون على وجوب العمل بكل ما صح. قوتيه اتفق على ما هي سر وجوب كواش كنا عمل بتشخص حسا صحيح ولو لم يخرجه الشيخان. خازي بلا الشيخان ورواية نكر بتخريج نكر. ويحتج به ماذا في العقائد الدينية فايقو كده دين دايش بدليل إذا كان يفيد القطعة. شي نجو ترسكو ده. ويحتج به في العقائد الدينية دليل العقائد الدينية إذا كان يفيد القطعة. تمام يعني بيا وقت مجويا إيه كوارد بيجن يعني هنكي ورف عندك كنا أساس محققي محدثة قانون ورف عنك يعني كنت بيجن دبين يحتج به في العقائد الدينية إذا كان يفيد القطع يعني بلغ حد التواتر كما هو مفصل في كتب الأصول. نوري يعني دبي دليل العقيدة الدينية ده وقت فائدة قطعية بده يعني بيجي تواتري. كتاب الأصول مفصل كتاب الأصول مفصل بناوي أوي يعني أساس إيه محقق بيجن معناه كو بجي يعني العقيدة ده دبي دليل يعني بلغ حد التواتر يعني وقت بلغ حد التواتر العقيدة ده ويكي بي إنكار كر بيت بكافر نكو نجيش بحد التواتر مسألة اعتقادي ده بيك بعمل كنا بفاسق. المهم النووي ده أوي داد بيجي دسكاري داير حال داد بيجي ديال الصالحين داير بيجي اتفق العلماء على أن أن مخالفة الحديث الصحيح فسق بدعة وفسق في نفس يعني أنا بدعة وفسق. ويا وجو سرواناتشي أنا إنك ورد بيجي يعني ورد بيجي هنا ما محقق يا ورد قبول لكن أقوال العلماء في أن صحة الحديث بالقطع بظن القوية. شنو وري؟ قلت لي عالمك والصحيح الصحيحة صحة حديثي واجب كقطعية ظن قوي. يعني فايدة قطعية ده يا فايدة ظن قوي ده. اختلف العلماء في أن صحة الحديث أي توجب القطع به؟ توجب القطع بهذا الحديث أم الظن القوية؟ وهم في ذلك على أقوال. طب يا ظن قوي شن قولي وان هنا؟ القول الأول قول أول أن ما رواه الشيخان. تمام. يعني اللي وراك مركه خبر القول الأول قال مش أنا بخينه. نوري. يعني جاء فيا فانا أودكن. يعني قال القول الأول من هذا القول الأول. يعني وكا جاء إنتني ابتداء. قالوا مقام ناخذ مقام القول الأول أف. نوري. يعني مبتدأ خبره. ويش خوازي أن شتري شو مبتدأ فعلا مبتدأ شتري شمها. يعني جي أري جي جملتي. القول الأول أن ما رواه الشيخان أو أحدهما. شيخ الشيخان يا جيك جوان روايتك فهو مقطوع بصحته. تمام. أو مقطوع بصحته يعني وقت البخاري ومسلم بين. Ya yek ji wan be ew kesî sahih e. Wa emma ma sahahahu gayruhuma em bêjin Tirmizî, Desaî, kes İbn Mace wana bin fe mezlûn û siheta wê zaniya zana qewî ye. Wextara hadel qewle İbn Salah. Newerê? Yani erê. Ya vê qewlê hanê yani ku vê qewlê hanê İbn Salahê Şehrezorî viya ew kiriye, tercih kiriye. Fêm dikin? Yani vêya ser ew ê çi ha? Yani mesela ku hedîs em bêjin ne bi tewa ew be. Buxarî Müslüman ra rivayet ew hedîs kesîn a Resul ya ne kesîn a Resul. Behsa wê dikin ha. Ew va mesela vê gora vê qewlê bêje kesîn a Resul be. Yani wextê ku şeyxan be ya heduma kesîn e. Ne şeyxan be ne kesîn. واحتج على ذلك جا دليل أنية ابن صلاح سلفيا بأن الأمة أجمعت على تلقي كتابي الصحيحين بالقبول. دبي أمة إجماع كريه yani topuye li ser yani girtina her du kitaba yani Buxarî Müslimê qebûlê. İcma ser telaqîya van her du kitaba qebûlê çi yani van her duya bi qebûlê ew kirine girtine. وهذا يفيد علما يقينيا نظريا. أفي فائدة علمك يقيني ونظري. يعني نظريا نأوها يعني نبديهية نه ضرورية تمام يعني فاي دليل هي يعني بقوية بفكر بتفكرية بقوية تمام بدليلية لأن الظن من هو معصوم عن الخطأ لا يخطئ. نظرية وأذى çünkü zanna يكي معصومش خطأ به ظن أو خطأ ناشئ. وهذه الأمة معصومة الإجماع عن الخطأ. أمة معصومة الإجماع ده خطأ معصومش خطأ. دليل لحديث المروي عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال إن الله لا يجمع أمتي على ضلالة. رب عالم أمتها من سر خرابية سر ضلالته توب ناكي ويد الله مع الجماعة. دسي خدا بجماعة يعني يرضى خدا بجماعة رأي ومن شذ شذ في النار. يكون فرهرة أو فرد شبالي أقرده يعني تكهرة تك شبالي أقرده ولذلك يجبو في قاسي. قال إمام الحرمين قلت نوري لو حلف إنسان إمام الحرمين سيدي إمام خزالية سيدي. قلت لو حلف إنسان بطلاق امرأته. قلت أجر صوم خو إنسانك بطلاق بلاك أخو أن ما في الصحيحين مما حكم بصحته. أو حديثك البخاري مسلم دانا جوان حديثك حكم بصحته. دوان دا مدقوم علاقات هنا دوان دا إيكوش بمتابعوش هذا دولار خنا خيني وأنا. إيك حكم بصحته بيجا هو من قول النبي. إجا صوم بخو بطلاق بلاك أخو بيجا دياج قلنا رسول الله. نوري. صلى الله عليه وسلم لما ألزمتها الطلاق. بذي كسي أسناب طلاق تجو يعني راسته. شما لإجماع علماء المسلمين على صحته. çünkü جماعة علماء الإسلام صحته هي. أوجي وقت صحة يعني صحته وإجماع أمتي خطأ ناچه ويصير راس قبول أقوال رسول الله. مفهوم؟ قال العلامة ابن كثير. ابن كثير قلت وأنا مع ابن الصلاح فيما عول عليه وأرشد إليه. قلت أجي وكا ابن الصلاح دبيش يعني أجي بيرامه تشيك يعني أو قضايا سروي أو ري نشان داي بالويفا. تمام يعني أوجي قلت أجي فيها قبلت. واختار صاحب التدريب يعني سيوطي أيضا قول ابن الصلاح. أوجي ترجحها قلت ابن الصلاح كثير. فهمت كير؟ ثم قال واستثنى ابن الصلاح من المقطوع بصحته فيما تكلم فيه من أحاديثهما. إذا قلت إسناد ابن الصلاح يجي إيه مقطوع بصحته بخاري مسلم ده إيه بدوان ده خاطي خبردان ديش حديث وان حتى بخاري مسلم اللي ما قولن كعالمكم أو كنا هندكن سوى أحرف يسيرة انتقدها بعض العلماء كالدرقطي وغيره. هذا ما قلت يعني قلت مثلا إيه حكم كنا بصحته صحيحة سوى أحرف يسيرة انتقدها بعض العلماء. عفوا حق ضغطي خبردان نقد كنا يعني أو كنا يعني قلنا صحيح. وهي الحادثة انتقد دارقطني وغيره. مثلا أو حسيك بالدارقطني باشقة وأنا أو كنا نقد كنا. يمكن علاش المشكلة يعني. وهي كما قال حافظ ابن حجر جواناجي شو ابن حجر قوتيه 210 أحاديث. قوتيه دسدو ده حديث. دسدو ده حديث بخاري مسلم ده حتى نقد كرن. اشترك البخاري ومسلم في 32 منها. بخاري مسلم د سيو د دوا دا إيهاد يعني شيء. يعني متفقوا عليه هنا. بلكن متفقوا عليه أنا قصدي إيهاد يعني. لما أقول اتفقوا عليه قال صاحبي هون يكبه. بلكن متفقوا عليه إيهاد يعني. واختصر البخاري ب80 إلا اثنين. بخاري بحشتي كم دو يعني حفتي وحشت. ومسلم ب100. مسلم جي اختصر ب100. يعني ماذا إيه مسلم تجي سبب يكون ما تقول بخاري ده صحيح يجي أبها. Delîla wê ev e. Mêze ê Buxarî 72 ê Müslüman 100. Û müşterî xwe zatin akır. Zêtir ê Müslüm. Ama tabi vana ne ku mana wê wanê ku neqd kirine illem wek wan e. Ama en azında va ittifak serê tune. Ev ji vê ittifaqê xetandin. Yoksa vana gelek alma cevab daye û Daraqutnî wana jî ew kirine. Yani red kirine. فهمت كين؟ وقد أجاب الحافظ ابن حجر عما تكلم فيه من زمن ابن حجر دو حقي وان حديث هذا وان ده خبردانش حسيب بخاري جواب ده في مقدمة شرح مقدمة شرح أخو شرح أخويا لسر بخاري يعني فتح الباري. كما أجاب الإمام النووي عما تكلم فيه من حاتم مسلم في شرح على صحيح مسلم إمام مسلم شيء إمام النووي شرح حكيم مسلم راشيكريه أو جي مقدمة ويدا أو جي أو كريه أو جواب ده إيه مسلم جواب ده. فهمت كين؟ Ama sonuçta ihtilaf almat da hey vakti kan bir ittifak em vaniş bedert. و بين أحرف يسيرة تبي بيك بيجي تسدد حب أحرف لقراب حزارة تسدد حرف يسيرة. القول الثاني قول الدواء إن الحديث المحكوم عليه بالصحة وتن يفيد الظن القوية ما لم يتواتر. حديث أكو خاطر حكم سري بصحته فإذا ظن قوي ده. حتى نبى متواتر خازي برأي بخاري به خازي مسلم خازي برأي هدي سواء في ذلك ما صحه الشيخان أو غيره. وتدبر أشيد. فهمت كين؟ وحجتهم في ذلك دليل ظن إجا أن تلك الأحاديث الصحيحة تعتبر من الآحاد ما لم تتواتر. وتبان حساسة حتى نبي متواتر آحاد. وخبر الآحاد الصحيح يفيد الظن القوي. خبر آحاد الصحيح فإذا ظن قوي يعني احتمال مزيد رسول الله صلى الله عليه وسلم. مفهوم؟ E peki ya delila wana hebû wanê ku digotin mesela Buxarî Müslim ku digotin êwan fayda qet'î dide ya. Ew delila wan digotin la teştemi ümmeti ala xata. Dibe ve ecabu an telaqi ümmeti lima sedev şeyxan ew ahaduma bil qabul. Cevab dane ji telaqîya ümmetê ji girtina ümmetê tiştê ku şeyxan rivayet ke Buxarî Müslim yek ji wan ku telaqî kirine bi qebûlê yani wana bi qebûlê hesab qebûl kirine. E بأن هذا التلقي وتنبي تلقي يفيد وجوب العمل بما صحه الشيخ من غير توقف على النظر فيه. وتعرف تلقي فايدة واش كنا عملي كما معرف عمل بك بشيخ الشيخان تصحيح كريه بتوقف على النظر فيه. يعني كان فانا راشت مش بين كان فانا راسته راسته قلت ما دام كما قبول كريه ام ديك كان في اما بخلاف غير ما خير بخاري بسم الله فلا يعمل به حتى ينظر فيه. ويا اما جبو بيفين قال بي مذاكرين فصحيح النصين قال بي ارشت مشكله. طب يعطي كو هنكي اهلي او مش حد حكم درتخن بشتي مثلا مش سري خبر دابو در خص بيجاب كان ما راشت مش بي. وإذا فلا يعمل حتى ينظر فيه وتوجد فيه شروط الصحة يعني صحة التبيديتين. وهذا القول صححه الإمام النووي بيجي الإمام النووي تصحيح قلت أساس مطلق ولا حديث كنا متواتر به فايدة ظن قوي ده فايدة قطعي ده. وحكاه في تقريب عن المحققين والأكثرين تقريبا خدا يجي محققين يعني أنا بيا متن تدريبي يجي محققين وجي أكثرين فيها روايتك حكايتك. مفهوم؟ القول الثالث خلينا نوري إيجاب القطع بصحة الحديث إذا كان واردا في صحيحين. يعني gerektiya يعني لازم بونا قطع بصحة حديث أجاب صحيحين هذا أو كان مشهورا له طرق متعددة صالبة ضعف الرواة والعلل. ياجي مشهور به وقال سندي هبن وصالم ضعف راويابن وجعلنا أو كان مسلسلا من الحفاظ المتقنين. ياجي مثلا حديث أكيد تف إنسان حافظي هل إتقاني أمام إمام مثلا رواية كنا حيث لا يكون غير هذاش بنا غريبة نتك سند به. وذلك مثلا كالحديث الذي يرويه الإمام أحمد مثلا حديث الإمام أحمد رواية مثلا ويشارك في غيره أما نبتنيه ما غريبة يكي دين جور تاخيوية يكي دين رواية كهي شكيز رواية عن الشافعي ويشارك في غيره عن مالك مثلا الإمام الشافعي ويكي دين إجا شو مالك روايتك يعني فأنا أول فأنا علمي حفاظ ومتقن فإنه يفيد المقوتية فيها فائدة علمية ده الصحيحين وفانا. وهذا القول هو الذي أيده الحافظ ابن حجر الشيخ تسعكرية أوجي في آية. فهمت بقى؟ إيه. مسكنة. أحكام التصحيح والتحسين والتضعيف. وآخر دعوانا الحمد لله رب العالمين.